ایک باپ نے اپنی اولاد اور اپنے گھر والوں سے نصیحت کی کہ میرے مرنے کے بعد میری خرائط نہ کرنا، کوئی چیز بھی میری ختم میں نہ دینا، سوائے سورہ فاتحہ اور دو رکعت نماز نفل کے۔ تو مجھے ان کی یہ بات بہت پسند آئی، کیونکہ ثواب پہنچتا ہے نا وہ نفل کا اور سورہ فاتحہ کا، سورہ اخلاص کا، اور باقی جو ہے نا یہ دکھاوے کی چیزیں ہوتی ہیں، جو کھانے پکانے کی چیزیں ختم میں دیتے ہیں، یہ کھانے پکانے کی چیزیں ختم میں دینے کے لیے تو بہتر ہے کہ یہ چیزیں نہیں کرنی چاہیے۔ بہتر ہے کہ نفل اور سورہ فاتحہ، سورہ اخلاص، یہ ختم میں دینا چاہیے۔ آگے ویڈیو دیکھیے گا۔ دا بہترین ولاگ تساں ضرور ݙیکھسو اور ایکوں جیڑھا ہے ضرور سکپ نہیں کرݨا، ویڈیو مکمل ݙیکھݨی یار، کافی محنت کرݨے ہیں۔ سردی آ ڳئی ہے تے اپݨے اپݨے سر جیڑھے ہن نا ٹوپیں نال لکا گھنو، ریڑھی توں گھن گھنو یا لنڈے توں گھن گھنو، جتھوں گھن گھنو۔ ڳالھ ایویں ہے جو پھل ہن جیڑھے نا، اتھاں کر تاں پویندا کوئی نہیں۔ کھاݨا ہے جیڑھا، اتھاں کر کھویندا کوئی نہیں۔ کپڑے ہن جیڑھے، اتھاں پویندا کوئی نہیں۔ خدمت جیڑھی، اتھاں کریندا کوئی نہیں۔ ہوں کنوں بہتر ہے جو مرݨ دے بعد وی کوئی کہیں دی خدمت نہ کرے۔ یار، میکوں اے ݙسو، ہک سوال ہے جو اگر تساں لوگ یا اساں لوگ یا میں ہوواں، میں اپݨے پیو ماء دی کوئی خدمت کیتی ہے؟ استاد دی کوئی خدمت کیتی ہے؟ کوئی چس دی خدمت کیتی ہے؟ کوئی انہیں کنوں ٹکر پچھے، کوئی روٹی پچھیے، کوئی کپڑے پچھن، کوئی کپڑا پچھے، کوئی کھاݨا پیݨا پچھے، کوئی انہیں کوں فرمائش پچھیے، سئیں کیا پسند کریندے وے؟ اتھاں کر تاں اساں انہیں دیاں پسنداں پوریاں کریندے کائنسے۔ شودے سکدیں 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 مر ڳئے۔ تے ولا اساں چا ڳیوسے سئیں پکا پکو تے قبرستان، یا قبرستان نہ چا ونڄ تاں آہدے سے سئیں کوئی ڳالھ نہیں، پکا تے درے ختم ݙیندے پئے ہیں، ثواب پڄ ویسے۔ ڳالھ ہے ثواب تاں پڄ ویسے، اوں تاں نہ کھادا۔ او بہتر ہے جو اگر جیڑھا کجھ اوکوں جیڑھا ہے اتھاں پڄیندے وے، اوہو اوکوں اتھائیں کر خدمت کر تے ݙے ݙیو۔ کیا صلاح ہے؟ اگر اوکوں اتھائیں خدمت کریسو، پیو ہے، ابا ہے یا اماں ہے، یا بھرا ہے یا بھیݨ ہے، یا کوئی سنگتی ہے یا کوئی دوست ہے، اوندی اتھائیں جیڑھی خدمت کریسو، اوندا دل کیجرا تھی ویسی۔ تے دل اچوں کیا نکلسن؟ دعائیں نکلسن۔ اساں لوگ اے دعائیں تاں نسے چاہندے۔ تے بعد دے وچ آکھیوسے، ابے کوں اے کپڑا پسند ہوندا ہا، ابے کوں امرود پسند ہوندے ہن، ابے کوں کیلے پسند ہوندے، ابے کوں سیب پسند ہوندے ہن۔ پچھے رنوسو سہی، ابا ابا کیتوسے، اماں اماں کیتوسے، ولا انہیں دے ختم وچ ݙے چھوڑیوسے۔ کھادوسے، کھادا کائیں اساں۔ صرف انہیں تک ثواب پڄوسے۔ بھئی یار، اوہو ثواب تاں تساں ترے دفعہ قل شریف پڑھ تے، ہک دفعہ الحمد شریف پڑھ تے، اول آخر درود پاک پڑھ تے ثواب پہنچا سڳدو۔ حضور دی تمام امت کوں ثواب پہنچا سڳدو۔ ڳالھ اے ہے جو اے کھاݨا پیݨا یا اے کپڑا، تھڳڑی، کھٹڑا وغیرہ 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 ٻہوں کجھ ہے۔ اے کجھ اگر کرݨا چاہندے وے ختم دے وچ، تاں بہتر ہے جو بندہ جیندیں جی اپݨے دی خدمت اتھائیں کر گھندے۔ ولا نہ تاں بعد دا پچھتاوݨا ہوندے، ہائے میں ابے گھٹیندا ہم، میں ابے دی بڑی خدمت کیتی ہے، میں ابے دے سامݨے کائنا تھیا۔ تے سامݨے او تھیندن جو چس دے۔ تے ولا فائدہ؟ ڳالھ اے، بعد دے رووݨے کنوں پہلے بندہ اوہے کم رووݨ والے نہ کرے۔ ہݨ میں ڳالھ اے، میں تاں چنڳے چنڳے ویڈیو تاں میں بݨاواں، اے سݨدا کوئی ٻیٹھے، کوئی ݙیہدا ٻیٹھے، کوئی ایں ڳالھ تے عمل کریسے؟ کوئی کنوں مشکل ہے۔ ہتھوں لوگ میݙے تے تنقید ٹھکیسن، کہسن، یار توں انہیں چیزاں کنوں نہ مکر تھی ڳئیں۔ وئی یار، ڳالھ نہ مکر کائنی، ثواب ہر شے دا پہنچدے۔ ٹھیک ہے، جیڑھا کجھ پڑھدے ہیں، قل کلمہ جتی کجھ پڑھدے ہیں، ثواب تاں اوہی پہنچدے۔ باقی کھاݨا پکاوݨا یا اے کجھ پاوݨا، اے کجھ کرݨا، اے ݙکھالا ہوندے دنیا دا۔ دنیا کوں ݙکھیندے۔ یار، چار بندے جو آ ٻہسن، کیا آکھیسن؟ یار، ایں اپݨے پیو دے مرݨ تے کوئی رہ کوئی خدمت ایہو ہی نہیں کیتا۔ اپݨا کپڑے شپڑے، ٻا دیگاں شیگاں، کٹے شٹے نہیں سی کٹھے، مرغے شرغے نہیں سی کٹھے۔ کیا او پیو دے مرݨ دی خوشی منیندا پئے؟ یار، ایہے چیزاں پہلے کر ݙتیاں، تاکہ جیڑھا ہے نا، پیو اتھاں پریشان تھی تھی تے او جو خوار تھی تے ٹر ویندے، بعد وچ پتہ لڳدے۔ ݙوجھی ڳالھ، میں اپݨی ڳالھ کرݨا پیاں، میں اپݨے مدعے تے آندا پیاں، اے ڳالھ میݙی اپݨی ہے، باقی کوئی متفق تھیوے یا نہ تھیوے، میݙا کوئی نہ اعتراض ہے، نہ کوئی زبردستی ہے، کیوں جو اڄ کل جیڑھی زبردستی چلدی پئی، میں زبردستی والی ڳالھ کریندا ہی کائنی۔ میݙا مقصد ہی کائنی زبردستی والا۔ مقصد اے ہے جو اساں لوگ اتھاں تاں ہک ݙوجھے تے تنقیداں ٹھکیندے ہیں، جیڑھلے چلے ویندن، جھیڑے جھڳڑے کریندے ہیں، رس رنج کریندے ہیں، ہک بندے دی سݨدے ہیں تے ݙوجھے دی کائنی سݨدے۔ میکوں اے ݙسو، چلݨ دے بعد کیا ہے؟ وے اتھاں تاں اونویں ہی کٹھا تھیوݨے تے لیکن مزہ نہ آسے جو ہک ݙوجھے دی خدمت نہ کیتوسے۔ اتھاں کر تاں اساں اپݨی مرضی کرنے ہیں، من مانی کرنے ہیں۔ کون میکوں ݙسو اپݨے اصل مقصد نال چلدا ودے؟ کافی لوگ میکوں آہدن، ہے سئیں ہمراز اچوی صاحب، تساں مسٹر خوامخواہ کیوں بݨ ڳیو؟ یار، میں مسٹر خوامخواہ کیوں بݨ ڳیاں؟ اے میݙے کنوں کہیں آ تے کلھیں ٻہہ تے کہیں پچھے؟ یار، میں ایں کمے وچ کیوں لڳ ڳیاں؟ میݙے کنوں کلھیں ٻہہ تے کہیں پچھے؟ او جیں پچھے، ہوں ہی عمل کیتے۔ پچھ تے گھدے وے۔ پہلے تاں حال حوال میں ݙیساں کائنا۔ پہلے تساں آ ٻہو، میں تہاکوں حال حوال ݙیساں۔ جی ہا، تھی سڳدی ہے جو میں تہاکوں حال حوال دل دے ݙیواں۔ میݙی کیویں گزردی پئی، کیا کار گزاری ہے، کیا کجھ ہے، کیا کجھ نہیں، کیا کجھ، کیا کیویں کیویں ہے۔ میں تاں پہلے تاں حال کائنا ݙیساں۔ اگر خدا نخواستہ، خدا نخواستہ، خدا نخواستہ بھل چک تے وی میں حال ݙے ہی ٻیٹھم، تاں تساں کیڑھا عمل کرݨا ہے؟ ایݙو سݨ تے، ایݙو سݨ تے ایݙو کڈھ چھوڑݨا ہے۔ جیلے تساں ایݙو سݨ تے ایݙو کڈھ چھوڑݨے، یار، میکوں ایہو جیہاں ڳالھیں کرݨ دا فائدہ، ہیں وجہ کنوں میں سوچیا ہے جو کہیں کوں کوئی ڳالھ نہیں کرݨی، بابا، سب دے اڳوں نیاز مندی ہے۔ باقی ہر کہیں دا عمل اپݨے نال، ہر کہیں دا حساب اپݨا، ہر کہیں دا جو کردار ہے، جو کجھ ہے، او ڄاݨے تے اللہ ڄاݨے۔ مرضی ہے مالک دی، جیکوں چاہے تھوڑی ݙیوے، ڈھیر ݙیوے، او ہوندی مرضی ہے۔ لیکن اتھاں کوئی پچھݨ والا ہے؟ کوئی کائنا۔ اتھاں پچھسی، لمن الملک الیوم، کون ہے ہݨ مالک الملک؟ لڳ پتہ ویسے، بندگیاں تول ویسن اتھاں کر۔ جی ہا، تے ایہو سوچو، جیڑھے پیو ماء دی خدمت اتھائیں کر جیندے کر سڳدو نا، بے بہا خدمت کرو، پیو ماء، بھیݨیں بھرا، اولاد دی اتھائیں خدمت کرو، کپڑا ہے، تھڳڑی ہے، جرسیاں ہن، ورسیاں ہن، اے جو ہے، جتی ہے، کپڑا ہے، کھاݨا ہے، پکاݨا ہے، انہاں دیاں فرمائشاں ہن، جو ہن، اتھائیں پوریاں کرو۔ بعد دے وچ بے شک نہ ݙیو۔ بعد صرف قل کلمہ پڑھ تے صرف ایویں ہی ثواب پہنچا ݙیو، پڄ ویندے۔ کوئی ضروری کائنی کھاݨے پکاݨے دا ثواب پڄدا ہووے یار۔ یار، میں مولوی کائنی، میں اعتراض نہیں کرݨا ٻیٹھا۔ میں ہک ویسے اپݨی طرفوں ہک مشورہ ݙتے جو ایہو کجھ کرݨا چاہیدا ہے۔ ٻی ڳالھ اے کرݨا پیا ہم، مقصد اے ہے جو اڄ کل لوگ آہدن ماء دا درجہ بلند ہے، پیو کوں تاں کہیں کھاتے چ کائنی ڳݨدے۔ وے اے ݙسو، جیلے بجلی دے بل 20، 20 ہزار دے امدن، ولا ماء کوں آکھیا کرو بھریندی رہے۔ وے جیڑھا روز دا خرچہ، جیڑھا تہاݙی ماء دا ہی خرچہ تے تہاݙا ہی خرچہ جیڑھا او کریندا کھڑے، او کہیں کھاتے دا کائنی، ماء دا شان زیادہ ہے۔ واہ سئیں واہ، پیو تاں بیکار تھیا، پیو کوں روڑی تے لا بھایا سے۔ وے پیو جھیاں وݙا مرشد، کریم مرشد، پیو جھیاں وݙا شفیق مرشد، جیڑھا بلا طمع، کوئی طمعے دے حساب نال نہیں، لیکن ول وی خدمت کریندا رہ ویندے۔ پیو جیہاں خادم کتھاں لبھسو؟ اے کتھائیں کائنا لبھسے، بعد وچ پتہ لڳسے جݙاں ٹر ویندن، ٹھیک ہے۔ ماء دی وی عظمت ہے، ماء دی وی قدر ہے، ٹھیک ہے، سبحان اللہ۔ پیو دی وی قدر ہے، سبحان اللہ۔ حق بݨدے ݙوہیں دی برابر تے خدمت کرݨی چاہیدی، ݙوہیں دی برابر تے عزت کرݨی چاہیدی۔ بس ہنہیں ڳالھیں دے نال میں اجازت چاہساں، کوئی غلطی کوتاہی تھی ڳئی ہوئے تے میں معذرت چاہساں۔ ناراض نہیں تھیوݨا، نہ، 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 نہ۔ باقی میݙے ڳالھیں تے کوئی عمل کرو نہ کرو، کوئی ضروری کائنی۔ میݙی ہک ایویں رائے ہئی معمولی جھیں، تے میکوں ایویں میݙے ڳالھیں کوئی وی ایویں غلطی کوتاہی تھی ڳئی ہوئے تاں اگنور کر ݙیسو، راہ للہ معاف کر ݙیسو۔ تے اگر پسند آ ڳئے ہوون تاں ول جیڑھا ہے اڳوں پچھوں کر تے ٹور چھوڑیسو، تاکہ شاید کہیں ٻئے دا ہی بھلا تھی ونڄے، کہیں دی اولاد دا بھلا تھی ونڄے، کہیں بزرگیں دا بھلا تھی ونڄے۔